با برنامه خبری و تحلیلی اخبار آزادی خوش آمدید. سلام بیننده عزیز، مومین احمدی هستم که شما را همراهی میکنم. خبرهای تاجیکستان و جهان در برنامه رادیو آزادی از 17 ایول. سرخط خبرها. رسانه‌های روسیه از جنجال و زنی بین یک جوان تاجیک متهم به حمله به کراکوس و پاسبان زندان گزارش دادند. دو جوان نابینا نفری را می‌جویند که ماشین تویوتاشان را برای خریدن گرفت ولی نه پول را داد نه ماشین را برگرداند. مقاماتی نیست که نرفته باشم. کجا هم خیلی مردکی بیا بگه کجا نرفته، ما بگم که نرفتم. بانک جهانی گفته است که در 2 سال اخیر اقتصاد تاجیکستان رشد کرده است ولی خطری از دست دادن پیشرفت وجود دارد. رسانه‌های روسیه از جنگ و کشمکش یک جوان تاجیک و متهم به حمله تروریستی به تالار کنسرتی کراکوس گزارش دادند که ادعاها درباره افراطگرای اسلامی بودن او را زیر سوال میبرد. یک نشریه مسکو روز 17 ایول نوشته است که دلیرجان میرزایف یکی از 4 متهم اساسی به حمله چند پیش با یک پاسبان زندان دست به گریبان شده است. به نوشته نشریه چند پیش هنگام گفتگو با پاسبان زندان که مسلمان بوده است، دلیرجان میرزایف دین اسلام را سخت تنقید کرده است و در نتیجه بحث به زنازنی پیچیده است. دقیق نیست این حادثه در زندان بازداشتگاه مسکو کی رخ داده است. مقامات روسیه دلیرجان میرزایف را همراه با 3 جوان دیگری تاجیک متهمان اصلی به حمله تروریستی به تالار کنسرتی کراکوس نامیدند که روز 22 مارس صورت گرفته است و در نتیجه آن 144 نفر کشته شدند. مقامات روسیه آنها را پیروان گروه تروریستی به نام دولت اسلامی مینامند. ادامه برنامه. 2 جوان نابینا از ناحیه همدانی 3 سال باز کسی را می‌جویند که با بهانه خریدن ماشینشان را برد ولی نه پول داد و نه پس گرداند. تلاش‌های پدر 2 جوان برای پیدا کردن ماشین و خریدار بی‌نتیجه بوده است. محمود جان رحمتزاده به خانه این جبردیدگان معامله نادرست رفت و گزارش او را همراه می‌بینیم. Карол ад номрош 29 DD03 камера мақсад кредит додем намакамона. در این نوار معامله خرید و فروش ماشین 2 جوان نابینا جریان دارد. برادران خورشید و ولیجان کنجایف ها ماشین را به امید کمالوف می‌دهند. این معامله سال 2021 رخ داده است. به نقل فروشندگان ماشین 62000 سامانی سودا شده است. آنها میگویند خریدار برایشان آن وقت 6000 سامانی داد و در نزد دوربین گفت که پول باقی مانده را تا آخر ماه میآورد. همه شهروند کمال حمید ساتوروویچ این برادر فهمیده چه؟ کنجایف جمیخان میروویچ این برادر 56000 سومان قرضدارم امروز یکم چیزای مدت سرگون روزی 25 همین ماه برمیگردند. اگر که ندادمش مقصد 6000 سومان یا زالوگ دادگیمش برای ماشینش همون زالوگش میسوزم یا ماشینش میگیرم میروم. برادران که از دیدی بینا محرومند میگویند که امید نه پول را داد و نه ماشین را. پدر خورشید ولیجان از مقامات ناحیه همدانی تا جمهوری شکایت کرد. کمک خواست تا ماشین برگردانیده شود. او میگوید که اما تا حال نه دادستان و نه پلیس به کمکش نرسیدند. مقاماتی نیست که نرفته باشم. کجا هم خیلی مردکی بیا بگه کجا نرفته، ما بگم که نرفتم. راست همه راست خودم ما برای همین کاری فرزندو 3 ساله دعوا کردم. آخه دیگر نمیدونم با کجا مراجعت کنم. آن ماشین یاری مردم به 2 نابینا بود. پدر فرزندان نابینایش را در آن به تماشا می‌برد ولی برای اویله‌دار کردن فرزندان پول در کار شد. دزدیده شدن ماشین عروسی را 1.5 سال عقب انداخت. خانواده مجبور شد قرض گیرد. همین به خاطر ما بود، اصلا بسیارترش به خاطر ما بود. نه که همین کار شد روسیگاب چند عقب موندیم. بار بمیر کنجایف میسر شد به قبول وزیر کارهای داخلی رمضان رحیمزاده درآید. میگوید با سفارش وزیر ماشین را یافتند. مدت آن را در شعبه کارهای داخلی همدانی نگه داشتند. اما با گفته خورشید ولیجان ماشین را دوباره امید برده است. ماشین ما در رایان آوردیم، محکم کردیم، ما را گفتند که وجداک حساب میشود. تا 10 ساله وجداک حساب میشود. نه که چه که تا 10 ساله پروکراتور ناحیه همدانی گرفت با او بچه دادش. چی باید دولت یک بار دستگیری نمیکنه؟ چاره نمیبینه.
حالا خواهش این دو جوان نابینا این است که مقامات برای برگردانیدن پول یا ماشین کمکشان کنند. آنها میگویند که امید کمالوف از سادگی خانواده و نابینایی آنها سوء استفاده کرده است. هرچند ما تلاش کردیم اصل قضیه رو از زبان امید کمالوف شنویم، ولی چند شماره تلفنش خاموش بود. خانواده خورشید ولیجان هم میگویند که حال هر روزه آنها در جستجوی او میگذرد، ولی یافتن نمیتوانند. دادستان و پلیس در پاسخ به نامه‌های میر کنجایف گفتند که ضد امید کمالوف پرونده قلابی باز شده است و او زیر پیگرد است. اما این جواب درد برادران را سبک نمی‌کند. محمود جان احمدزاده، آزادی، ناحیه همدانی. بانک جهانی میگوید اقتصاد تاجیکستان در 2 سال اخیر بسیار پیشرفت کرد، اما ممکن است سرعت رشد آن به علت کشمکش‌ها در جهان و سخت شدن سیاست مهاجرپذیری در روسیه سست شود. در ارزیابی نوی این مؤسسه مالی که به تاجیکستان میلیاردها دلار کمک کرده است، از راه‌های بهبود اقتصاد و زندگی مردم عادی هم سخن رفته است. همکارم خیرامان بقازاده این ارزیابی را ورق زد و در استودیو با ماست. خیرامان، اول نکات مهم این ارزیابی را درباره اقتصاد تاجیکستان شرح می‌دادید؟ بله مومین، در این ارزیابی که 16 ایول نشر شد گفته می شود که اقتصاد تاجیکستان در قیاس با سالهای گذشته رشد چشمگیری داشته است که به کاهش فقر در کشور کمک کرده است. اگر با زبان رقم بگوییم، رشد اقتصاد در سال 2023 8.3% را تشکیل داده است و تا ماه می امسال اقتصاد کشور تا 8.2% توسعه یافته است که رقم بزرگ است. سبب‌های انکشاف منظم اقتصاد به قول بانک جهانی فروش طلا، خرج دولتی برای ساختمان‌های عظیم و زیربنیادها و از خارج به تنفس آمدن پول مهاجران بوده است. طوری می‌دانیم تاجیکستان مواد سوخت زیاد و هم خوراکواری را از بیرون وارد می‌کند و ارزان شدن آنها به نرخ‌ها در داخل تاثیر می‌رسانند. نظر متخصصان بانک جهانی درباره آینده اقتصاد تاجیکستان چی است؟ همین سرعت ادامه می‌یابد؟ شماره کمبودان باز هم کمتر می‌شود یا چی؟ آینده بینی اقتصاد تاجیکستان این است که ممکن است سال آینده اقتصاد به این حدی که حالا هست رشد نکند. در ارزیابی بانک جهانی آمده است با نظرداشت سرعت سست رشد اقتصادی، شریکان تجارتی تاجیکستان به مثل چین و قزاقستان و روسیه و از طرف دیگر سرعت سست اصلاحات ممکن است تا پایان امسال سرعت رشد اقتصاد را فقط تا 6.6% رساند. یک سبب دیگر سخت‌تر شدن سیاست مهاجرت در روسیه است که جای اصلی کار شهروندان تاجیکستان می باشد. آنگونه که شاهد هستیم ماه‌های اخیر اخراج آنها از روسیه زیادتر و قبولشان هم سخت‌تر شده است. روزی نیست که ما درباره رانده شدن ده‌ها یا صدها مهاجر تاجیک از روسیه گزارش نگیریم و اینها کسانی هستند که شاید سالها باز به عائله‌های خود پول می‌فرستادند. برای همین کارشناسان بانک جهانی به حکومت توصیه دادند که جهت کم کردن تاثیر عامل‌های بیرونی اصلاحات اقتصادی را سرعت بخشد و به خصوص امکان دهد که شرکت‌ها رقابت عادلانه داشته باشند. منظور ظاهراً رقابت ناسالم در تاجیکستان است و برتری و امتیاز دادن به شرکت‌هایی که گفته می‌شود به اطرافیان رئیس جمهور تعلق دارند. توصیه دیگر ضرورت شفاف کردن کار شرکت‌های عظیمی دولتی است که پیوسته برای رشوه‌خواری و فساد و ضررآور بودنشان تنقید می‌شوند. مثلا به قول بانک جهانی 25 شرکت عظیمی تاجیکستان سال 2023 بیشتر از 4 میلیارد سامانی ضرر دیدند. تشکر. همکارم خیرامان بقازاده درباره وضع اقتصادی تاجیکستان و آینده آن صحبت می‌کرد. روزی 8 ایول در حمله موشکی روسیه به بزرگترین بیمارخانه کودکان در کیف که خردسالان گرفتار بیماری خطرناک طبابت می‌شدند، بینای طبابتگاه و مکتب داخل آن نیز خراب شده است. ده‌ها کودک بیمار که مجبور هستند طبابت طولانی بگیرند همزمان در بیمارستان تحصیل می‌کردند. همکارم شادمان یتیم گزارش صدای امریکا را تقدیم می‌کند که در این باره است. این همچون درآمدگاه مکتب برای والدان، آموزگاران و خوانندگان استفاده می شود. این بینای مکتبی به نام قهرمانان بزرگ در بیمارخانه کودکانه است که اول این ماه هدف حمله روسیه قرار گرفت. هلینا موسینکو رهبر مکتب در خرابه ها کتاب و دفترهایی را جستجو می کند که
در حمله نسوخته‌اند. این صنف اساسی بود. التماس احتیاط کنید. اینجا ما برای کودکان تحفه آماده کرده بودیم. ساعت 10:30 روز 8 ایول موشک روسیه به این صنفخانه برخورد که در آن کودکان گرفتاران بیماری جدی تحصیل می‌کردند. آن لحظه کودکان در داخل صنف نبودند چون ساعت 9:52 بانگ خطر صدا داد و آموزگار کودکان را به پناهگاه برده بود. назарчик черчукани 6 сола дар ин беморхона аз августи соли 2023 аз омоси мағзи сар табобат мегирифт. ӯ барои рафтан ба синфи 1 дар мактаби беморхона таҳсил мекард ва навиштанро ёд мегирифт. ӯ бо модараш аз шаҳри Миколаев пайваста ба ин беморхона меоянд то назарчик кимиёдармонӣ шавад. онҳо охирон бо рӯзи 4 июл 4 рӯз пеш аз ҳамла ба ин беморхона омада буданд. мо барои харидани дору рафта будем. бояд бармегаштем ва онҷо мешудем. лекин ба хона баргаштем ки садои таркишро шунидем. аз тиреза дидам ки дуди сиёҳ ба ҳаво печидааст. мактаби қаҳрамонони бузург дар назди беморхона соли 2015 ба кор сар кард ва соли 2021 ҳукумати Украина дар назди дигар чунин беморхонаҳо дар кишвар марказҳои таълимӣ боз карданд. масъулони мактаб мегӯянд то кунун дар он беш аз 800 кӯдак таҳсил кардааст. ҳоло ҳамлаи Русия мактабро корношоям кардааст. дар ин бино синфхона барои омода кардани кӯдакон ба синфи якум буд ки ҳоло дар ҳолати садамавӣ аст. чуноне шумо дидед ҳанӯз он ҷо китобхона ҳаст вале об даромада китобҳоро хароб кардааст. мушак бахши онкологии беморхонаро ҳам хароб кардааст. Олга Чучеркин тарс дорад ки дигар ба кимиёдармонии писараш идома додан наметавонад. бовар надоштам ки ба беморхона ҳамла мешавад. инҷо шароит фарқ дошт. таҷҳизоти пешрафта дорад ва табибон пайваста кӯдаконро назорат мекунанд. мо дар деҳа чунин шароит надорем. мақомоти Украина мегӯянд дар ҳамлаи Русия қисми зиёди ин беморхона ки аксаран кӯдакони гирифторони бемориҳои ҷиддӣ табобат мешаванд хароб шудааст. вазорати тандурустии Украина гуфтааст ки бозсозии ду бинои ин беморхона ғайриимкон шудааст. барномаро бо гузориши аз Тоҷикистон идома медиҳем. аз пайдо шудани барномае ки ҷавонони тоҷик аз тариқи он барои таҳсил ба Амрико мераванд 30 сол гузашт. садҳо ҷавони тоҷик ба ин васила имкони таҳсил дар Амрикоро пайдо карданд. дар ҳамоише ки дар душанбе онҳое ки аз тариқи ин барнома барои хондан ба Иёлоти Муттаҳида рафта буданд ҷамъ омаданд. шаҳлои Абдулло ҳамкори мо ҳам онҷо буд. ҷашни 30-солагии Флекс ё барномаи мубодила барои мактабиёни синфҳои болоӣ. хатмкардаҳои ин барнома аз гӯшаву канори Тоҷикистон дар Душанбе гирди ҳам омаданд. барномаи Флекс имкон медиҳад ки мактаббачагони тоҷик ҳанӯз аз синфи 11 дар Амрико таҳсил кунанд. хатмкардаҳои тоҷики ин барнома корҳои хеле назаррасро дар Тоҷикистон анҷом доданд. дар соҳаҳои гуногун аз ҷумла ҷомеаи шаҳрвандӣ, рӯзноманигорӣ, мақомоти давлатӣ ва тиб кору фаъолият мекунанд. мақсади барнома ҳамчунин аст ки робитаҳои ду давлатро қавӣ кунад ва арзишҳои ду кишварро ба ҳамдигар омӯзонад. муҳаммадҷон соли таҳсили 2022-23ро дар аёлати Мэриленди Амрико гузарондааст. ба ақидаш ин барнома барои муаррифии фарҳангу вижагиҳои миллӣ имконияти хуб аст. масалан ман ки дар шаҳри дар штати Мэриленд ҷойгир карда шудам ба онҳо идҳои худамро нишон додам, масалан иди наврӯз, иди сада ва ғайраҳо. ба гуфтаи масъулон ин барнома аз ҷониби шӯрои Амрико барои таҳкими дӯстӣ миёни мардуми ин кишвар ва Авроосиё таъсис ёфтааст. он аз сӯи ҳукумати Амрико маблағгузорӣ шуда иштирокчиён давоми 1 сол дар оилаҳои амрикоӣ таҳсил ва зиндагӣ мекунанд. ахбори озодӣ инҷо ба поён расид. сипос ки то ин лаҳза моро ҳамроҳӣ кардед. хабарҳои моро дар шабакаҳои иҷтимоии радиои озодӣ ва сомонаи мо ҷустуҷӯ ва пайдо кунед. худо нигаҳдор.